يس نوجوان دوس راتس آس انسٹاس پہ ریل وچان سہ کیا دی جواب قبر اندر قرأت کتاب اللہ سہ کیا دی جواب یا آس بناون یم ویڈیوز دپن آس بہ اسناوک لک اور امہ پتہ آس قرآن تلان امہ پتہ آس روشن کران یہ ہے تگان یہ پن فصیح اللسان زبان دنیا اندر پیش کر لکن برہ کن مگر یل سوال گسی من رب چون جواب کیا اس تم یل سوال گسی ماں دین سہ رودک دہس راتس یوٹیوبس پہ سہ رودک دہس راتس ان چینلن پہ سہ رودک دہس راتس پن وقت صرف کران اکس تہ تہمت لگان بیس تہ تہمت لگان یمو چینلو ہند ذریعہ ثہ کیا جواب دکھ قرأت کتاب اللہ فآمنت به وصدق یمن سان استادن یم رہبر اس روحانی مول دیت قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو تمس روحانی مول چھن پائی میون روحانی بچے یس چھ مے کو تربیت چھ مس کرن چھ مے ڈانس کرنا ون سٹیجس پیٹھ رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہا کر بیا فرمو یس فاسق فاجر اس ام سند روح یتھے قبض چھ یوان کرن زنت چھ کنڈ لور یوان تراون پھمبس اندر تم پتہ چھ تت وٹھن یوان دین تک ور دن اور پہ تک زور لم تک کیا گسان اتھے پہ اکس فسق تو فاجر سند روح نبر کڑنے ات گھن تن کا تن کا اور امس یہ ون ایتھا روح الخبیث امس یہ ون ایتھا نفس الخبیثہ اے نفس خبیثہ اے بدترین روح ول نیر نبر الى سخط من اللہ وغضب چانہ خطر چھ رب سن ناراضگی بیس رب سن غضب چانہ خطر تیار یعنی چشی غضب ناک پروردگار چشی ناراض رب العالمین کیا چاہتا جی دنیا اندر عمل کر چاہتا جی دنیا اندر پن زندگی قدر کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم حکر بیان ام پت آش آشن یم جہنمک فرشت اند خطر آمد سوزن تمن سی آش جہنمک بدبو تہ سوت جہنمک کفن آش سوت امس یہ ول جہنم بدبو یس امس اندر ترا یتھ یہ پکن یہ وت دن فرشت کریک تم ون دپن ہے یہ کمس ما ہاد روح الخبیث یہ کس خبیث روح چھو تہ اونمت زمین پہ تلت یہ کس بدترین روح چھو تہ اونمت زمین پہ تلت یم ون اتنس تہ فلان ابن فلان یہ فلان اس فلانس نچو اور رسول اللہ سمو کر بیان بی اقبح اسمائه التي كان يسمى بها في الدنيا فرشتن یہ ون ام سند ناو سناو اس دنیا اندر ام سند خاطر بدترین ناو یوان بیان کر بدترین ناو ام فرشت گسن امس خاطر کی یتھے آسمانس نزدیک واتن مومنس خاطر آو استقبال کرن دروازہ آئی ستن آسمان یل تراؤن مگر امس فاسقس تو فاجرس یہ گوڈنک آسمان تہ دروازہ یل تراؤن رب دے کریخ اللہ تعالیٰ دی آلو یہ بدترین روح نی ہن واپس اور ام پت فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہاو فرمو یہ فتطرح روحہ ترہا یہ زور بون لائن زمین اس امس دن دکا آسمان بیٹھ اور زمین اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو ستن زمین تل والے سرور دے اس بدترین روح آس یم نہ عمل آس دنیا اندر کرم رسول رحمت صلی اللہ علیہ وسلم پر ام پت آئے کریم لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنہ امس خبیث روح سن خاطر نہ گچن آسمان ہند درواز یل نہ گچن جنت درواز یل نہ کر جنات اندر داخل پروردگار فیقول اللہ عز و جل ام پت کر رب کائنات بیان اکتبو کتابہ فی سجین ہمیسا ون میون بند یمیس چھن میون بند ون پروردگار رب چھو کرن بیان امس خاطر لیکھو امس چھ سجین اندر جائے تھمز پروردگارن جہنم اندر لیکھو ام سن مقام فی الارض السفلا زمینن تل ستن زمینن تل والس پروردگار ام پتہ یہ لوٹ آن زمین اندر اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویأتیہ ملکان امس نش فرشت ز فیجلسانہ فیقولان له ام پتہ بہن امس نش امس ون من ربک من سا چون ربکس ام ال پرمت از دنیا اندر
أمي لا عملية أسكرمت يقول سهرا يتوى كلاسة سندر أخو ساتش سوال پرسان كنس بچس كنس ستوڈنٹس يتوى نمس پائيش آسن يشو يتوى موٹیشن کران يشو حوران گسان أمي شون یاد اي پیوانا امي جواب كيز یاد شون آسن كورمت يا پیپر شو امي ساسن يتوى question شو وچان يشو گسان يتوى روزت يتوى پر گس يروزت يتوى امي ون ون من رب من سچون رب يقول روزت يقول ها ها مطلب قول لا أدري مشون فتا محدثين كرام فرمان يه سوچ دماغ اصندر مگر امس پينو پانو رب ياد نيو رب وص الله كيز امس نا پيروی امس نا اتباع امس نا عمل کرمز امس يوان ما دينوك وان سچون دين كاچ وان دنیا اصندر كا اپنو اتفانو دين إلا عملية آسان كرمس إلا فاسق فاجر منافق آج فانيوم يوان ها ها لا أدري ما شونا باتا ما شونا عمي كلا أمي سي سوال كرم هذا الرجل الذي بعيث فيكم أمي الشخص متعلق تمن تحت زاج مبارك هس متعلق يستيقن آية مبعوث كرنا يوان ها ها ما شونا باتا ما شونا علم ما شونا باتا رسول رحمة سمو قربيات فَيُنَادِي مُنَادٍ مِنَ السَّمَاءِ أَنْ كَذَبَ خوش نساو أن صدق عبدي مين بندن ونمو پوز يل مومن دي جواب مگر يل فاسق فاجر دي جواب امس متعلق وين رب أن كذب عبدي ون اسنكي ام ونمو اپوز شو اپزو كاي شو اپزو امس اسمي عقل جسمت يمي عقل سوت يسوچت هي كيا پرزنامت هي كيا غلط کیا شو صحیح کیا شو مگر ام کرنا سا عقل استعمال امس اس میں زندگی ہیت ایام دیت میں یم ایام کافی اس امس پنن پان سدارن خاطر مگر تمن ایام ان اندر سدور نہیں پنن پان اس مشرا بن اخرت اس بوزان تے مگر یاد اس تھوان کے عمل اس نہ کران کے غور و فکر اس نہ کران کے غور و تدبر اس نہ کران کے رسول رحمة صلى الله عليه وسلم ها قرو کر بيان فرمو فأفرشو له من النار ام باتي حكم کرن يشو نات مجل آيك تيكي يس مت زمين اس اندر تند شه يشو نات مجل آيك تيكي فأفرشو له من النار انج خطر ترايو جهنم فرشتا يتايون جهنم كس فرش اس پیٹ کے فأفرشو له من النار وفتحو له بابا الى النار ان پترو امس خاطر جہنم کو اک دروازہ دی یالا تاکہ امسین جہنم چ تھٹ جہنم چ بدبو امس تھیو ہے چون ٹھکان ام پت کا اندر چھ جگہ سو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا کر بیا فرمو کو ویاتیہ ویضیق ویضیق علیہ قبره حتى تختلف فيه اضلاعه استغفر الله اللہ تعالی بچے نسار نے ام پت یہ تنگ کرنا امس قبر اخ اڑی جا چھ بیس اڑی جمس یس بیس حدیث مبارک اس اندر کرو بیا خور چھ اڑ جنیرن کل کین کل چھ اڑ جنیرن کھرو کین اور یم دشنک طرف اڑ جنیرن کھوری طرف کھوری طرف اڑ جنیرن دشنک طرف یس مس ازا و یاتیہ رجل قبیح الوجه ام پتی شخص اخ یم سود رو یس سٹھا بد صورت تسیا تو خوفنا قبیح الثياب امس بدترین لباس لگت منتن الريح بدترين مشوك آسيمس بدبو آسيمس فيقول أبشر بالذي يسوك هذا يومك الذي كنت توعد والبوز آز شو سي بتام دوحك سي آمت خوش خبرت بشارت وعيد دلي يم دوحك سي وادو سي آمت کرنا مگر چتوت صدوح ياد چتوت نئي قبر ياد يم قبر هند عذاب يمش تم عذاب بوز سي کنسكس عذاب هي سكرنا رسول الله صلى الله عليه وسلم حكر من فيقول من أنت يمن السكس دبس يجيء بالشر مش باسن تشوف مش شرج خبر بوزنا وني آمت فيقول يمن أنا عملك الخبيث بشي شون بدترين عمل بشي شون بر عمل يس بر عمل وصف دنيا حسن در كارا أنا عملك الخبيث فيقول رب لا تقيم الساعة يوان اي مان رب قيامت انزن منكي مؤمنن ون رب قيامت جلدي مگر يچ ون رب قيامت انزن رسول رحمت صلى الله عليه وسلم حق بيان ام پتولي هتوڑا يته اسمانان
يتول امك وزن كور بيان رسول رحمت صلى الله عليه وسلم هاو زمين خود زیاد وزن آشت اگر یہ کنی پہاڑ اس پیٹھی تراؤن پہاڑ گز ریزا ریزا ام پد یہ ام کوئی داب امیس بین اذنین کور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم هاو دون کنن درمیان یل سائنسن سوینکس پرسو یمن دون کنن درمیان کیا چھو یمنان اقل رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما ام موجوب ترائیس ایتنس داب تراؤن آئیس پروردگار ام ہتھوڑو ہوک ام پاروک تاکہ ام سنز یس اقل یس ام اس اقل جس مز پروردگارن ام موجوب یم اس اقل یہ داب تراؤن چھے کیز کرتن یہ اقل استعمال ژے کیاز کرت نہیں عقل استعمال ژے کیاز کرت نہیں امی عقل سوچ حق است باطل اس درمیان فرق تمیز کیاز کرت ژے لہذا شو ضرورت ہے کس انسانس اگر بچن شو امی شو محاسبہ کرن پن نسوانس امی شو واپس یون یمن برائین اندر یہ مبتلا چھ اور قیام تستان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم روز یو ہے عذاب امی سی دب تراونا امی پتہ سے امی چل گسانت کالت ات عقل بیا واپس یوان ان بیا سم سیتنی یداب یوان تراو اور باقی عذاب چھوتے پتہ ایم نماز و ویزا سن یس رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہا کر بیان فرمو اخ صرف یہ مس پر مسلط کر سو چھوتے بوز مت اللہ تعالی بچوئے نہ عذاب قبر نش مگر کار بچے انسان یلی کتاب اللہ پھل سون جواب جو کس قبر اندر اسن قرات کتاب اللہ یلی اس دنیا سندر پڑھو قران مجید تیلی حق اس قبر اندر جواب دیتا